اور باقی وی سارے بندے جیہڑے سن، او اتھا پہنچے سن، انہاں سارے کی ایسی کہ کنفرم آرڈر سی اور اج پہنچنی سی اسفالٹ۔ لیکن اک مسئلہ سی جیہڑا اس نا تاں سلوشن کیتا انہاں، لیکن دوسرا پرابلم اے ہوئی گیا کہ اور دو تن دن ظاہری گل ہے پابندی رہسی، اس وجہ تو ڈمپر جیہڑے نا او نہیں آئی سکے اس سائیڈ اپر اسفالٹ لئی کے۔ اس جگہ تک ڈبل لیئر جیہڑی ہے نا، او پئی وی ہے، اور اس تو اگے اے جیہڑی مڈل لائن ہے نا، اس جگہ وچ وی دو لیئرز جیہڑیاں نا، او فائنل ہن، لیکن ٹاپ نی جیہڑی لیئر اس نے اپر پیسی نا، فائنل لیئر، اس نے واسطے وی اج مڈل لائن جیہڑی ہے نا، او انہاں فائنل کری چھوڑی ہے سروے آلیاں۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ۔ اور اج میں دوسری دفعہ اس سائیڈ پر آئی رہیا ہاں، کیونکہ صبح میں آیا سا فرسٹ ٹائم، تقریباً 5:30، 5:45 بجے نا ٹائم سی، اور میں کہا بھئی اسفالٹ پروسیس جیہڑا ہے وہ شروع ہویا ہوسی، لیکن اسفالٹ پروسیس شروع نہیں ہوئی سکیا۔ نال تساں او فوٹیج وی تکنے پے ہو صبح آلی، دیکھو کہ اس لے کیا جا ویو سی، سب کچھ بند سی، ہن تاں سارا کچھ اوپن ہویا ہوا ہے۔ ایوننگ نی اپڈیٹ اس نال اے شیئر کیتا سی جناب کہ اج اسفالٹ پروسیس شروع ہوسی، بالکل میرپور سائیڈ نی سٹارٹ چوں، لیکن اسفالٹ پروسیس شروع نہیں ہوئی سکیا۔ اس نی کیا ریزن ہے، اے وی اگے جلی کے تساں کی پانے آں۔ بس اے پہنچنے علاوہ میں بالکل اس جگہ پر۔ اس جگہ وچ جیہڑا چوک بنتے سی نا، اس کی کل تساں تکیا کہ بالکل کلین کر چھوڑیا ہوا ہے، اور اسفالٹ والی مشینری جیہڑی ہے نا، وہ واپس اپنی اس جگہ پر لے گئی ہے۔ اسفالٹ پروسیس اج شروع نہیں ہویا جناب۔ میں وی صبح اتھا آیا ہاں، جس لے میں وی آپو تکی کا شاک ہوئی گیا، میں کہیا، "اے کیا ہویا وے؟" بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 13 اگست اور دن ہے جمعرات نا، اور اس ویلے موجود ہاں رٹھوعہ ہریام برج نے سٹارٹنگ وچ۔ اور لاسٹ ولاگ تساں کی دسیا سی کہ اج اسفالٹ پروسیس شروع ہوسی، لیکن تساں تکن لگے ہو بیک گراؤنڈ وچ مشینری جیہڑی ہے نا، وہ اسے جگہ پر واپس کھلتی وی ہے۔ حالانکہ راتی جیہڑا نا، اس نے کہیا سی کہ صفائیاں وغیرہ اور ہر چیز جیہڑی ہے بالکل فائنل ہوئی رہی سی۔ اور اس نی کیا ریزن ہے، اے وی اگے جلی کے تساں نال شیئر کرنے آں۔ تے اچھو ہن ڈیٹیل جیہڑی ہے نا، او تساں کی دسنے آں کہ اج اسفالٹ کیاں شروع نہیں ہوئی سکی۔ اور باقی میرپور سائیڈ نی کیا اپڈیٹ ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اور اس ویلے تساں ویو تکنے پے ہو بالکل سٹارٹنگ پوائنٹ نا، اور اس جگہ پر اج اسفالٹ جیہڑی ہے نا، او پینی ہوئی یار، بلکہ کافی زیادہ اگے لگی جائے یار۔ صبح اگر 5:30 بجے جس طرح سٹارٹ ہونا ہوئے کم، اور تساں اچھنے نا ہمارا ویو تکیا ہوئے، اور باقی وی سارے بندے جیہڑے سن، او اتھا پہنچے سن، انہاں سارے کی ایسی کہ کنفرم آرڈر سی اور اج پہنچنی سی اسفالٹ۔ لیکن اک مسئلہ سی جیہڑا اس نا تاں سلوشن کیتا انہاں، لیکن دوسرا پرابلم اے ہوئی گیا کہ 14 اگست نے سلسلے چ جیہڑی تقریبات ہونیاں نا، اس سلسلے چ یا پنڈی اسلام آباد جیہڑی ہیوی ٹریفک ہے نا، اس کی بند کر چھوڑیا ہوا ہے، اور دو تن دن ظاہری گل ہے پابندی رہسی۔ اس وجہ تو ڈمپر جیہڑے نا، او نہیں آئی سکے اس سائیڈ اپر اسفالٹ لئی کے۔ اور اج اسفالٹ جیڑا ہے او نہیں ہوئی سکی، حالانکہ راتی تساں تکیا سی کہ لیٹ نائٹ تک اتھا صفائی نا کم اور اس تو بعد مڈل لائن اور سائیڈاں نیاں لائناں، ایوری تھنگ، ہر چیز جیڑی ہے نا بالکل کمپلیٹ کری چھوڑی سی۔ بلکہ اے جیڑا سامنے تساں تکن لگے نا لک آلا، اس کی وی جیڑا نا راتی نا آن کری چھوڑیا سی، سلنڈر وغیرہ لائی کے، کیونکہ اس نے لک جیڑی ہے نا راتی گلے آ، تے صبح اس نا چھڑکاؤ کرنا سی۔ لیکن 12 تو بعد جس لے اے پابندی لگی، اس وجہ تو فیر گڈیاں جیڑیاں نا او اچھنیاں جس لے بند ہوئی گئیاں، تے فیر مڑی کے اس کی مشینری کی واپس اسے جگہ پر کھلائی چھوڑیا نے۔ اور ہن تکنے آں کہ مزید 2 دن لگنے نے۔ ویسے تاں بے شمار سوال آئی رہے نے، بے شمار بندے جگہ جگہ کھلائی کے پچھی رہے نے جی 14 اگست کی روڈ جیڑا نا کھلی جاسی۔ تاں ساری صورتحال تساں نے سامنے ہے کہ روڈز نا کم جیڑا ہے او تساں نے سامنے ہے۔ اس تو بعد بیرنگ پیڈ نا جیڑا کم ہے، اس نی پتہ کہ اجے پینڈنگ ہے۔ اس تو بعد جیڑا ایکسپینشن جوائنٹ ہن جیڑے، او اجے رہنے پے۔ تے اس طرح بے شمار کم ہن جیڑے اجے او مکمل نہیں ہوئے۔ اور اسفالٹ پروسیس ساری صورتحال تساں نے سامنے ہے، لہٰذا 14 اگست کی کوئی اوپننگ وغیرہ نہ، کوئی اس طرح نا سین نہیں ہے، نہ ہی اس نی کوئی ڈیٹ کنفرم سی۔ یہ بس ایک خبر بنتی سی اور مڑی کے چلنے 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 آنا جیڑا او اس لیول پر چلی گئی، 14 اگست کی اس نی اوپننگ ہوسی۔ حالانکہ اجے کوئی شیڈیول نہیں، کیونکہ تساں نے سامنے ساری اپڈیٹ ہے، ایوری ڈے تساں ڈیٹیل تکنے ہو کہ اج کیا کم ہویا اور کس لیول پر سارا کم ہے۔ تے اس وجہ توں یہ ساری صورتحال سی جناب۔ اور اس نی ریزن جیڑی ہے نا، او وی میں تساں نال شیئر کیتی ہے کہ کیاں اج اسفالٹ شروع نہیں ہوئی سکی۔ اور مزید ہن ظاہری گل ہے، 2 دن آخی سکنے اور کہ اسفالٹ جیڑی ہے نا، 2 دن یا 3 دن لگسن، تے فیر مڑی کے دوبارہ تو جس لے اس نا آغاز ہوسی نا، اس لے فیر تساں کی دساں۔ بلکہ ہن تے میں آخنا کہ ایڈوانس جیڑا نا تساں کی نہ بان لگے، بلکہ جس لے اسفالٹ شروع ہوئی جاسی نا، فیر تساں کی باساں، کیونکہ راتی وی کنفرم نیوز سی اور ساری اتھاں نی صورتحال تساں تکی سی۔ لیکن راتی اے پرابلم ہویا، اس وجہ تو اج اسفالٹ نہیں ہوئی سکی۔ تے ہن اے صورتحال ہے کہ اچھو ہن جلنے آں اگے میرپور سائیڈ اپر، اور میرپور سائیڈ نی باقی جیڑا چھتاں نی کیا صورتحال ہے، او وی تساں نال ڈیٹیل شیئر کرنے آں، اور مزید اپڈیٹ جیڑی ہے نا اگے جلی کے تساں نال تکنے آں، شیئر کرنے آں۔ اور اس تو علاوہ مزید کیا اپڈیٹ ہے، او وی تساں نال شیئر کرنے آں۔ مڈل لائن جیہڑی تکن لگے ہو نا سر روڈا چ، اے راتی لائی سی نے۔ اور جس طرح کہ تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ کل جو ہے نا بالکل فائنل سی اسفالٹ نا پروسیس، اور آرڈر ہوئی گیا سی، لیکن کیا پرابلم ہوئی ہے تساں کی دسیا ہوا ہے۔ اور تکنے ہن مزید جیہڑے نا 2 دن تاں ظاہری گل ہے مشکل ہی ہے اسفالٹ پروسیس ہو رہا، اس تو اگے پھر جیہڑی وی اپڈیٹ ہوئی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ سٹارٹنگ نے تساں ڈرون شاٹ وی تکے نے، اور اس سائیڈ اپر چھت نا پروسیس تکن لگے پے ہو، اس نی نائٹ وچ کنکریٹ ہوئی ہے۔ اور اے پوری لائن جیہڑی ہے نا مکمل ہوئی گئی ہے۔ اور اگے جلی کے تکنے آں کہ کس جگہ پر اس ویلے ورکنگ کنٹینیو کیتی ہے نے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری دیاں اس ویلے۔ جی ویورز، اس سائیڈ نی چھت جیہڑی ہے نا، اس کی وی تیار کرن لگے نے۔ باہر آلی سائیڈ پر شٹرنگ لائی چھوڑی ہے اور پارلی سائیڈ پر وی چھت نی جیہڑی تیاری ہے نا، او کنٹینیو ہے۔ راتی تساں دسیا سی کہ ریتا شیتا کڈن لگے سن، اس ویلے وی بندے کم کرن لگے نے، اندر آلی سائیڈ پر صفائی کرنے پے۔ اور اگلا جیہڑا چھت ہے نا، اس نی بیس نی جیہڑی شٹرنگ ہے نا، اس کی لانے نا پروسیس جیہڑا ہے، او سائیڈ پر کنٹینیو ہوئی رہیا ہے۔ فی الحال اے آلی جیہڑی چھت ہے نا، اس کی بالکل ہن فائنل ٹچ دئی رہے نے۔ فٹ پاتھ سلیباں جتھا رکھنے نا، او جگہ جیہڑی ہے نا، اس کی فائنل کرسن اور اس تو بعد پھر اس نی شٹرنگ لائی کے نا، تے اس تو بعد اس نی کنکریٹ انشاءاللہ فائنل ہوئی جاسی۔ ڈیلی نی ہے، جس طرح کہ تساں پتہ ہے کہ ترے چھتاں تے کم از کم جیہڑیاں نے فائنل کرنے نے، اور بس اس تو اگے ہن تھوڑا ہی ایریا رہی گیا ہوا ہے۔ انشاءاللہ چھتاں نا پروسیس جیہڑا نا جلدی مکمل ہوئی جاسی سائیڈ اپروں۔ اچھا، ہن پارلی سائیڈ جلنے آں اور ادھر نی صورتحال دسنے آں کہ او کم جیہڑا نا کس سٹیج پر ہے، اے آلا۔ ہن پہنچے آئے آں جناب دوسری سائیڈ پر۔ اے کل شامی تساں تکن لگے سے، اس نی سٹارٹنگ جیہڑی ہے نا، او شروع کیتی سی نے، اور اس ویلے اس کی وی بالکل فائنل سٹیپ وچ لئی آئے۔ باقی سائیڈ تکنے آں کہ صفائی نا کم جیہڑا ہے نا، کل ریتا جیہڑا پٹن لگے سن، وچوں بہت زیادہ ریتا آیا سی کل بارشاں نی وجہ تو۔ لگنا کہ اجے مکا کونی انہاں کولوں، اجے وی کڈن لگے ہوئے۔ بارش جس لے ہوئی جانی ہے نا، تے پھر بہت زیادہ ڈسٹربنس ہوئی جانی ہے، ظاہر ہے کم سارے نی جیہڑی ترتیب ہے نا، او خراب ہوئی جانی ہے۔ اے تکو نا، او ہو ہو، چنگی بھلی ہائٹ بنتی ہوئی ہے۔ اجے وی کافی زیادہ ایریا جیہڑا نا رہنا پیا، جس نے وچوں اے پہلے ریت نرم کرنے پے، مڑی کے پھر چائی کے تے باہر سٹنے۔ اے دیکھو۔ اس جگہ تک ڈبل لیئر جیہڑی ہے نا، او پئی وی ہے، اور اس تو اگے اے جیہڑی مڈل لائن ہے نا، اس جگہ وچ وی دو لیئرز جیہڑیاں نا، او فائنل ہیں، لیکن ٹاپ نی جیہڑی لیئر اس نے اپر پیسی نا، فائنل لیئر، اس نے واسطے وی اج مڈل لائن جیہڑی ہے نا، او انہاں فائنل کری چھوڑی ہے سروے آلیاں۔ اور ادھروں تساں کی بن آلی روڈا پر لے کے جاساں، اور تساں کی ادھروں دسنا کہ جیہڑا پائپ آئی کے نا، ادھروں پانی ایگزٹ کیتا سی، جیہڑا بن کھلنا سی، اس نا فائنل ویو کیا جا بنایا نے۔ اے دیکھنے پے ہو، اس نے نال ٹچ کیتا اور ادھروں جیہڑا نا، اس نی وی ڈبل لیئر فائنل کیتی ہے، اور ادھروں جیہڑی اترائی تھلے جانی ہے نا، اس نے وچ وی لائننگ لائی چھوڑی ہے۔ دیکھو، اے جیہڑی مڈل لائن ہے، اے فائنل لیئر واسطے ہے۔ اے ہن فائنلی آئی گئے ہاں بن آلی روڈا پر۔ اور فائنلی ہن پہنچی آئے ہاں بن آلی روڈا پر۔ اور جس طرح کہ اساں سٹارٹنگ چ تکیا نا کہ مڈل لائن جیہڑی ہے نا، او کنٹینیو انہاں فائنل کری چھوڑی ہے، اور اس جگہ وچ فائنل لیئر جیہڑی ہے نا، او پیسی آ جائیں کہ دو جیہڑیاں لیئرز نا، او اس جگہ چ مکمل ہوئی ہیں، ٹھیک ہے۔ لیکن اج مارننگ وچ اے وی اس جگہ تک فائنل کری چھوڑی ہے۔ باقی اس سائیڈ اپر تساں کی پتہ ہے کہ اتھوں روڈ کٹی کے نا بڑے پائپ جیہڑے نے او پائے سن بارشاں نے پانیاں واسطے، کیونکہ اے سارا ایریا جیہڑا نا اجے وی تساں تکن لگے ہو کہ کل بارش ہوئی ہے نا، اتھا پانی کافی زیادہ کھلنا ہے۔ اور اس نا جیہڑا ہاف سائیڈ سی نا، اس نا تکیا سی، اور ادھروں جیہڑا ہاف ہے نا، ادھروں جیہڑا ہاف سی، اس نا وی ادھروں پائپ پائی کے مڑی کے اس جگہ چ اے ہول بنایا نے، تکنے پے ہو۔ اور اس سائیڈ اپروں ہن اس نی پوری لک بناسن کہ ادھروں پانی جتنا وی ہے نا، او سارا اس سائیڈ اپروں اس جگہ جائے، اور ادھروں پائپ جڑا پایا نے، اس پائپ کی اگے ایگزٹ کیتا نے باہر آلی سائیڈ اپر، ٹھیک ہے۔ اس سائیڈ اپروں وی جگہ رکھی ہے اور اس سائیڈ اپروں وی۔ باقی اس کی جڑا نا اجے نا فائنل کرنا میں، کیونکہ یہ جگہ جڑی ہے نا، یہ ساری گہری ہے اور اتھا باہر آلی سائیڈ اپر وی پانی کھلی جانا اور اس جگہ پر وی پانی کھلی جانا میں۔ باقی اے آلی جڑی جگہ نا، اس کی نا فائنل کنکریٹ کری چھوڑی ہے اور ادھروں یہ پانی ہن ایگزٹ ہوسی اس جگہ پروں۔ اس جگہ پر وی تھلے جانا انہاں کنکریٹ وغیرہ پائی چھوڑی ہے تاکہ پانی جس لے جائے نا تے ادھروں یا بننا ہوئے، اے گلے نہ یا ادھروں جگہ کچی نہ ہوئے۔ اے اس نا فائنل ویو جڑا انہاں بنائی چھوڑیا۔ باقی جس لے ادھروں اسفالٹ پیسی نا اور ادھروں کنکریٹ وغیرہ پائی کے مڑی کے دوواں سائیڈاں پروں جڑا نا تھوڑی ہائٹ کرسن تاکہ پانی اس جگہ پر اچھے۔ اے سی ادھر نی صورتحال۔ باقی ادھروں تساں کی پتہ لگے منگلا ڈیم جڑا نا، او بالکل کول آئی گیا ہوئے اور اے جتنا ایریا تساں تکن لگے ہو نا، اے سارا ڈوبی جانا۔ اے تک ککراں تک پانی اچھنا ہوئے اس جگہ تک، جس لے 1242 پر پانی جانا ہوئے، ویسے ہن اس جگہ تک پانی پہنچی آیا ہوئے۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی، اور اس ولاگ وچ ہن میکی اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کری چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔